پاک فوج استنبول دک چمن افغان طالبان فتنہ الخوارج ارشدی سوق کتک ISPR ردا افغان طالبان فتنہ الخوارج نیم گچا بلوچستان استنبول دکا 4 جہاں ارش کتک تاہم پاک فوج جوابی کاروائی افغان طالبان پسبو کے سرب مجبور بتگا وحدی کے پاک فوج کاروائی 5 بغیر 20 افغان طالبان جنگ بیتک پاک فوج استنبول دک چمن افغان طالبان فتنہ الخوارج ارشدی سوق کتک ISPR ردا افغان طالبان فتنہ الخوارج نیم گچا بلوچستان استنبول دکا 4 جہاں ارش کتک تاہم پاک فوج جوابی کاروائی افغان طالبان پسبو کے سرب مجبور بتگا وحدی کے پاک فوج کاروائی 5 بغیر 20 افغان طالبان جنگ بیتک